الإحرام، زيس الطواف، زيس السعي، ثلاثة كان الحوايج العمرة. ما إلا يكشمت العمرة سواء عند القيران نغ التمتع، فإذا الطواف النغ العمرة ذوين الطواف القدومينس. وثلا تمثال تطنين داغن هذه الزال سنة ركاعي ومدنيني من الطواف الشيخ لازم يونادي يستحرص باللي غادي يطوف على وضوء. أما كان يتظل لا. وما إلا ثلاث مطوط مثلا تسعة العذر الشرعي أترجو أرمذا يفك العذر الشرعي ناس وأتروح مرني يعني أتطوف يعني. المهم هذه يحافظ يونا في الوضوء ناس، وما إلي انقضاص الوضوء قريبا تزليت يعني دنيت، ما إلي انقضاص الوضوء هذه يزل هذه يشوفو كان شحال يديوط سين الشواط نغ 3 نغ 4 هذه يروح هذه يعوض الوضوء، هذه يقل هذه يبنو أكلني ما إلا يفك سين ميسي ينقض الوضوء هذه يكمل ويس 3 ويس 4 ويس 5 ويس 6 أربعة ويس 7. حتى مثلا الإقامة تظليت هذه يحبس الثانية. مثلا الإقامة تظليت ماشي تظليت الجنازة، ها؟ نغ لا، أنا ترى وزري غير يعني مثلا النافلة، نغ قيام الليل، لا، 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 لا. يعني خطبة الجمعة. خطبة الجمعة وريح بسارة الشيخ الخطبة هذه حبس أسمارة تقام الصلاة. كيرن أذ قامن الصلاة. إمرني غادي يحبس كانيس هذه وجهي ماني صغر الكعبة غادي يزال الصوت كان يند الإمام السلام عليكم انت غني سلام يفوك تظليتيس هذه يكر هذه يكمل الطواف إنسان سي يحبس كني غادي يكمل هذه يبنو فلاس. فنهضر دا في الواجب أريلين من بعد الطواف ذا شوث سنة الركاعي غير يزال ذينا يعني ما راه يفك الطواف أن يقف مكان خاطر لا وين كيتشديد حرصنا كاين إن ربي واتخذوا من مقام إبراهيم مصلى، وإنما يعني أنشتاقي وري لا راه هذا الواجب، وإنما يعني ذا الاستحباب على باب الاستحباب ما يليق ربك مقام إبراهيم ذا العالي أثي تعلط يارك ذا الوحي ذا الكعبة تظل تذفيرس، وما ما إلا يقوى الدحيس يقوى الغاشي. إذن أمكن كان يثليت تفكت يعني الإحرام ذي الناس ديت توفي تمكان خاطر تفكت يعني الطواف استغفر الله تفكت الطواف الوحيد الحجر الأسود هذه بدو يون الحجر الأسود هذه فك وحيد الحجر الأسود شي طوح القدامي غتفتي مانيك ذفير مقام إبراهيم، ولكن يزمر الحال وتفتر مكان ماطية. إذا روح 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 ماذا توفي دم كان الزال سناث نركعي، ومن الأفضل أن تيزال يون سقول يا أيها الكافرون الوحي قل هو الله أحد هذه لين تخفيف وهذه دعو طبعا يون من بعد. ولكن نهضر دا في سنة الركاعي غير ذا الواجب ما لا يتسوس انت يون خلاص من بعد يكشم السعي كذا ادي مكتب اللي يتسوسايال يتسلي يتسايل الهدي. إلا الواجب اثنين أنه يعني هذه السعي بين الصفا والمروة دون انقطاع الشيخ ويحب دون انقطاع ويحب سارة. إلا تظلي. إلا طبعا ما إلا تحضرت تظليت. وما وذغني السعي بين الصفا والمروة ماشي لازم هذه ينص الوضوء. ما إلا يعني وصلي غير إلا حد خرايس التليفون لا يكره لعيبة كاين رجو دثن هذا روح هذا خدم الشغل ودقلق هذه نوب اللي غادي لا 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 ذي هذه عاود طبعا السعي من دار وجديد ولو ذي الحاجة غصبا، ولكن هذه علم باللي يتسوسايال يعني يتسلي هذه رنو غادي يعني يخف ريزلو. فإذا هذه الاتصال الأشواط السعي بين الصفا والمروة. الواجب اثنين الشيخ المروح النغر عرفة إلا ذا الركن إذا الناغيز قال لنا أين إلا ذا الركن ذفير المغرب، وما أقبل المغرب ويد الواجب ولو كان جزء المدة وزن الساعة شحال مثلاً شحال؟ أكي يطف المدة وزن الساعة، ساعة. ماذا الساعة؟ يعني أكي يطف الحال وقبل المغرب ذي عرفة خاطر لا وذيك إلا نتروحون غرمينا هذا روح ناس التروية سويس 8 شهر ذي الحجة هذا روح ناس نسن أكيد يخدم يعني فعلا النبي صلى الله عليه وسلم، ولكن الوقت الني غدروس الغاشية ولي لا راه النفير خير الله ماشي ذي مليان. ماشي ذي مليان تورا 5 6 مليان تحجون يزم الحالة ذي وطار 10 مليان يعني. فوليت سيلا راه النفير ذا مقران زمرنا ذا الغاشي غاد كان سكوين الصباح يمينا هاد روحان هاد غنتيكلي غاد وطن يعني عرفه شموري اللي، ولكن انشتي السنة يعني وري اللي لا ذا الواجب وري اللي ذا الركن يعني. ولكن ذا قراني مقران قلنا ولا واذا راك اري روحنا الشيخ ومن بعد اثني حرص الحال وتصوت نارا وتصوت نارا غير عرفه صروحني انا ربما يعني الواجبين الوقوف بعرفه ارمذين وتضييت هذه عالم طبعا يطفي ثيت شي طحنيت يعني دينا عرفه لا باس اثاني يود يعني الركن ينسي يعني، وخاصة بعد المغرب ماشي المذين يعني تنصفيت لا الوقت من بعد المغرب، ولكن ما الا وثي الطفاره الوقت كار الطهور الوحي ذا المغرب هذه يعلم باللي اثاني خلف واجب من واجبات الحج يتسايل يتزلي هاد نزيان غريون المغرب باش نحق المحظورات اسلم غيولا ان شاء الله. النزول بمزدلفة اسمر اد روحا اد نغال عرفه اد نغال سي عرفه تدو متوال نمينا قلت تلا مزدلفة لازم يون هذه يكشم غير مزدلفة قبل ما يولد الفجر، ما الا يصحرس مثلا سلكار العباد ركبن دي الحافلة كذا ومن بعد وفان باللي ذاين يغلق وبريد ما يلزم لنا الدون لا يتساوي كذا الدطر افضل يعني نكمل الفطار باش ادكش من غير مزدلفة وقبل ما الا يولد الفجر، خاطر اكتشو مني غير مثل المبيت بمزدلفة نكون يدير المذهب المالكي ازال الوقت عند يسرس تسويع تكا ادنيني مثلا واحد نص ساعة ازال يسرس يون المتاعينس هذه الزال يعني ما هذه الوقت ما يلورت توضا راه غادي يتوضا هذه الزال المغرب وحيد العشاء الوحيد جمعة أخيرة كني والعشاء غتزال قصرا سنة ركاعين وهذه كرا ديال القض هكا الجمرات إزراني غادي لين كار وعقا العطسر ماذا عقو زمور هكا تقريبا ومن بعد ان شاء الله هاد نوتي ثويل تطرينا دنيا تيكذوشي ناس تقارن تيكذوشي. فالمهم هذه القض لان ويكيد قارن العالي غادي القضينا مرة غير يرجم لا ويكيد قارن غادي القض كان ازال راه يرجم منزو يعني سبعة واش قايرنا شي طوح الزيادة خاطر زمان الحالة الصغري انت مرحلة ما رثنتي وثار داخل الحوض ني ورتواط نطاره كذا يسعوا شي طحن الزيادة ايوا كان ما الا لربما ثويطاره يعني ثبلط الني اتيدي يخلف سطايضنين. اذا المبيت بمزدلفة ذوي اذا الوقتيس وين بغانا يقيم من بعد يعني ما يولد الفجر كذا السنة لكن وذي ذكر وذي دعو رب العالمين سبحانه وتعالى عند المشعر الحرام يعني ما يقابل ذرار المشعر الحرام الا ندينا مزدلفة العالي الدعاء ماشي لازم هذه اللي في ذرار ني خاطر ربي قالك واذكر اذكروا الله عند ماشي فوق عند المشعر الحرام ما الا ولا تذرار اللي كانت زقت داك زاتس فالعالي الذكر العالي الدعاء يعني معرفة كيف معرفة جبل الرحمن جبل الرحمن ذات ويا يتساوي شحال راه ياوي الشيخ هذا يوم 100000 200000 نكون الحجاج الملايين وزميرة راه ثنياوي يعني وذرارني الرحمة. ومن بعد نفغي مزدلفة ما راد نفغي مزدلفة غاد نروح غير مينا ذا شو مينا صباح السنين صباح العيد ذا شيء إلا يعني إلا رمي الجمرات ويذ ضرجم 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 قال ضرجم أرجم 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 ضرجم رمي الجمرات يقرج من الشيطان سيدنا اسماعيل عليه السلام ومن كن نخدم اين يخدم سيدنا اسماعيل كيف كيف كان تخدم مثلا هاجر ام اسماعيل تروح تقال تروح تقال الساعين انت تحوف ما الا ذكر القافلة غير يعدين نكون نتحوف راه وانما نزق نخدم ان تروح ونتقال اكني تخدم يعني نكفل يعني افريدني ثلاث تاغيث كني فاذا به نكون السنين العيد رمي الجمرات هذه ايون ومكان كان خاطر ما يوطيون رمي الجمرات هذه في ثلاثة مضقان امنزو ومن بعد واحد 150 200 متر والسين الماس ومن بعد 150 200 متر هذه فنقارو انقارو يقرب غير مكة اي قرب غير مكة إيه الحاج اندرا يوث ثيقودشين ثيقودشين اندرا نتيوث يوينا ويس ثلاثة غنقاروني غادي يخلف منزو غادي يخلف ويسين أثنتيوث غير تحت ثيس ثلاثة غادي النار يخدم رمي الجمرات 7 بلاطن وكل بلاط يقر يدس الله اكبر. ومن بعد طبعا هذه اللي يخدم النياس ما اللي يكشم التمتع يعني يكشم يعني القران باللي اثان يتسوسايا الهدي الا كان يغاث يعني يغاد كوبونيا، فاذا يقيم سد يخدم تحليقي ورقاز ما الا تمطوط تكسي يعني شي طوح كان يخفاون يعني ذي الشعريس يقيم يون الواجب الشيخ ذا شو الواجب كي ذا المبيت ذينا يمينا يمينا جزء من يزمر حتى يون دي تروحو يعني غادي يقيم شي طوح ذكيض ادي تروحو غير مكة ودي تقعد يزمر وري تعتي فاري بالك سيبورتيرا مثلا العبادة. فإذا به يعني يزمر المهم هذه قيم الجزء تقريبا واحد نتسلت التسلت قيت أثي يعني غادينا يمينا يوكن طبعا هذه رنو هذه يرجم يعني سازكوين هذا يرجم 21 سلدازكوين هذا يرجم 21 يوني استعجلن وين يوخر يبغى غادي يرنو السيطنين هذه يرجم يعني 21 طنين. اذا الرجم يا اما 49 يفلاطن يا اما 70 يفلاطن. هذا نغال غرغرس ان شاء الله لعل ثانك كان كاس الواجبات المحظورات اين ولا قاضي يخدم الحاج والسنة اي لكن الاحرام سنار سكن اين الفوضى اثنينس نانت الحوايج ولا قاضي تخدم ثمطوث هذا نزوري ثمطوث الشيخ تسعة الخصوصية ثمطوث تسيلي غنسل قشيس نورمال ولكن وري جوزارا غتغطي وذميس ني غتغطي يفسنيس ما الا تغطى وذميس يفسنيس ففدية من صيام او صدقة او نسك. كيف كيف ارجاز دا غني غادي يلص الفوطات ويتلو سارة المخيط ذا المحيط ما يلي غلط يلساتن فكيف كيف يتسوسايل فدية فدية يعني اطعام 6 مساكين الشيخ اطعام 6 مساكين. ما الا الصيام يبغى غادي يخدم الصيام 3 ايام. ما الا النسك المعنى الناس غادي يرنو غادي يزنو فهو مخير يا اما غادي يزوم 3 ايام يا اما غادي يطعم 6 المساكين يا اما غادي يكرر هكا وتصدق في سبيل الله. ثلا ثمثال تطنتورات الشركة ركاز الوحي تمطوط الجماع ما الا يوني يروح المعاشره الزوجية ثي السبطال ياك الحيش يعني والعياذ بالله. غورك ثمثال تطنين والدواره يون هذه يستخدم الطيب الريحة العطر العطر العطور المسك كذا مركزه مثمطوث التجمل ذا غني ثمطوث نا غادي كسيون الشرنيس ني غادي كس شي طوح ثمارثيس نا غادي قرويس غادي سطل نا غدا الطبقيس نا عندي لا مرة يعني متقن السنة الحداد نا التحديد نا مثلا تفنر كذا في ذيك يكل وقلا قارا وجزاره يكل. كذلك من المحظورات الإحرام أديك سيون في التجرة نغ يعني الشيطاكي غاسي نرجو ضبطو الشجر الحرام يعني يدزين الحدود الحرام وريت السرايون. وكذلك يعني ثورة الحمد لله الصيادة ثورة الحمد لله يعني الغاشي وفان القوت وفان ولكن زيك يعار ما ثيك ولا القيمة لا زولاش حاشا ما يعني عدد المال الحيوان راه تسقط الناكرة لا الصيادة ذا غني وري جزارة وبالتالي قتل أي حيوان يعني ولا تعدي اعتبر لك إبعاش ما إبعاش كفارا كذا ثورة حاشا ما إلا ينظلي اضطرار مثلا تسفير عقصت مثلا نغذا زرم نغذا كذا يعني والحمد لله ترى يعني الامور هي خطاني كل يعني الامور يكل من المحظورات. حتى اسمح لي شي حتى الريحة نقموش مثلا لا الريحة نقموش كاين انشتا يكل من المحظورات ما تشغل حاجة. وتشكي يرتكب المحظور شو يطرف بالفلس بارك الله فيك تشكي يرتكب المحظور نهضر يعني ثلاثة ففدية من صيام او صدقه او نسك. ايوا وتخدم راه بالدعم يتسو يتسو يسمو قرويس بارك الله فيك ثين تسوس الشيخ ثشاشي ذا غني مثلا ني غيونا كيني غيوصمي ذاك سالي الفوطاني غاد شد غاكا قروي وانشتي وري جوزالا غادي يدل معليش يجوز ولكن ادي خدمة كي مثلا فوق الرويس الحاجة غير ادي قربا هذه لين يعني ثرسد غ فوق الرويس ماذا بارابلوي غاكي معليش السيوان هذه الدارين الدواس يعني يعني يطيش وشقا. ولكن ما اللي سرسد الحاجة فوق رويس كيف كيف ولو كان يتسون الشيخ الصح ربما يعني ويسعى على الاثم، ولكن مسيلس امنا كيف كيف احتياطا يعني مذهب الامام مالك حتى في رمضان مريلي ونيتشا ناسيا قال مذاهب مثلا مذهب الامام الشافعي هذه كمل وفلاس القضاء ولاش فلاس القضاء، ولكن مذهب الامام مالك كاين هذه كمل هذه يزوم ومن باب الاحتياط أثير. فإذا حتى وين ريلين يتسو لازم هذه يخدم يعني أحد الثلاثية، ففدية من صيام أو صدقة أو. يعطيك الصحة الشيخ، بالك هاد النهار كتمثل اللي طعنا الوايقي النوبة دي تدون الساقي دحري ويس ثلاثة إذ يعني تمثال دي طعن الحج الرحيلة وخام ربي إن شاء الله. النوبة دي تدون أد نكمل الحج يقطعنا الوايقي نقص على المعنى قبل نسالي النوبة نقدم سمكتي l'adresse l'email arobase ENT TV 4 arobase ENTV point DZ أرداكاتش كاع مسوالات نون إن شاء الله ذاني معنا يعني رجل ثاغي النوبة دي تدون نكمل أني دي طعن أرتمسالاكي الحج. يعطيك الصحة الشيخ بوعلام ذيك النظام ويتمثلنا. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. وعليكم السلام.